तो वैसे को किया उसके दाल को नहीं, वैसे उसने शलवार उतारी, शलवार उतारी उसने खुद उतारी। कैमरे में देखा जी उन्होंने। अस्सलाम वालेकुम मलगरो जेमस्तास और उस्तास मलगरे जुनेद खान दा वीडियो लगा कंप्लीट हो गोर यार दायो कारी सेब दे छि दुमरा गलत कार दे कड़े छि इदबार त पकारी सेब नन सवान शिकोले दायो कारी सेब दे जी प जेलम के दे ओ पकुरनु बाने गर जे दो ओ पकुरनु के बे वड़ो माशुमान ल कुरान शरीफ सबक खोलो द सिफारी सबक पे खोलो द सर कमरा की वड़ माशुम पाते छवे दा द आ माशुम सर बदफेली शुरू कड़े दा गलत कार वर सर शुरू कड़े रे पद्दा का टाइम प मौका बाने द कुर खलक वरगली दी औ दा कारी सेब रंगे हाथो गिर कड़े प मौका बाने प मौका वारदात ویڈیو مقصد دا دے جی چی نن سبا ادبار پچا ہم نشکولے لکہ دا علاقہ کی دیشی دا مدرسو کمیو مدرسہ نوانو ما شمانو دا کاری سیب کور تا سبق تا ورتلو ما شمانو دا خلقو ارینج کردو چی کور تا را دا جی زمون ما شمانو لسبق خایا چی او کاری سیب دا سی حرکتو نکی پا معاشرہ کی او کاری سیب دا سی غلط حرکتو نکی نو تب نور چا بانی سا ادبارو کی چی کاری سیب بیخی دا قرآن شریف سبق خایی دا قرآن شریف سر داغا ٹولا واسطہ وی پنزا وقت مونس کئی چی اگا کی داغا شیطان را جوندے شی او اگا دا سی غلط حرکتو کی نو ادبار پچام نشکولے دا ادبار زمانہ نشوا پتہ نشتا چی دا مون کم کسم زمانہ کیوسی گو دا پنزوش پاو کالو ماشومی نوائی دا پچاس پچپن کالو عمر پوری زنانا نن سبا محفوظ ندا دا اچانا محفوظ ندا چر تا ریپ کی گی چر تا سکی گی چر تا سکی گی نو دیر دا افسوس مقام دیار پاکستان کے مختلف کے سونا کی گی یار پا پختونخوا کے مشو پا پنجاب کے مشو پا ہر صوبہ کے دا سی غلط کے سونا دیر زیادو شو دا معشومانو سر دا زیادی نو دیر دا افسوس مقام دیار چی دا مونگ پا کم دوری جہالت کی اسی گو مونگ کی تروسا پوی حرانا گا مونگ تروسا پہچانو نکو چی آیا دا معشوم دے کدا سنگ لکا زناور جو یار زناور بمران خیل لگا پبل زناور براہ مکی مون کی بیخی رحم ختم شوی یار دا سنگ زمانہ شو پاکستان دا سی دے کدا ټول دنیا دا سی دا پ اس پتا مان نه پوی گو یار اللہ دے زمون پ حال باندې رحم کی اللہ دے زمون دا خویان نو میان دو پردو ساتي اللہ دے زمون گ عزتونه برقرار ساتلے کی ډیر غلط زمانہ خو ولن شو ویلے غلط ٹائم ولن شو ویلے ٹیم مو ما غره زمانہ مو ما غره دا پخوانی خلق شپ کی اوسیدو ما غره سادگی ای ٹائم سادگی تیرولو ٹائم ما غره ٹائم دے ما غره روز شپ دا ما غن ور دے ما غس پګ مید زمونگ غلط شوی و زمونگ اعمال غلط شوی دی زمونگ هر سه الٹا پلٹا روان دی نو هر چالا پا کار دی چی استغفارو کی هر یو کس دی دخپل گنایانو توبو کی او اللہ پاک دی زمونگ پا حال باندی را همو که دیر دا افسوس ویڈیو و یار که سم دی واللہ چی یو کاری سیب دا سی حرکت کئی نو تب بل چا باندی سا دا سی یقینو کی نو دا یقین زمانه نه دا یار دا ویڈیو می زکر تاو سر شیر کا چی پا هر چا باندی یقین ندی کول پا کار او هر څوک خپل کور ته راوستل نه دي پکار امید لرم ویډیو پر استاسو خوښه شي دا نور ویډیوز کتو دا پر جنید خان افیشل چینل سبسکرایب کړئ ویډیو لایک کړئ کمنټ کې موږ سره خپل رائے ضرور پیش کړئ والسلام